ئەسسالامۇ ئەلەيكۇم، تۈركىستانلىق قېرىنداشلار ۋە مۇشۇ مۇناسىۋەتكە قاتناشقان پۈتۈن قېرىنداشلاردىن بىرىنچى بولۇپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رازى بولسۇن. مۇشەگە كەلگەن بۈگۈنكى يىگىتلەر، ئۇششاق بالىلار، ئاياللار، مۇشۇلاردا مۇشۇنداق سۇنماس ئىرادە بولىدىكەن، قولىمىزدىن كېلىشىچە بىز كۈرەش قىلىمىز دەيدىغان ئىمان بولىدىكەن، ئىنشائاللا، چىن كوممۇنىستلار ئۆزىنىڭ مەقسىتىگە يېتەلمەيدۇ. 70 يىلدىن بېرى خەلقىمىزنى 60-يىللار، 70-يىللاردا مەدەنىيەت ئىنقىلابى دېگەن نام بىلەن مىليونلىغان ئىنسانلارنى شۇ چاغدىمۇ تۈرمىلەرگە سولىغان، مىليونلىغان ئىنسانلارنىڭ شۇ چاغدا جېنىنى ئالغان، ئالىملىرىمىزنى يوقاتقان، لېكىن تۈركىستانلىق، تۈركىستان خەلقى يەنىلا مەن تۈركىستانلىق، مەن مۇسۇلمان دېگەن مۇشۇ كىملىكىنى ساقلاپ قالغانلىقى ئۈچۈن بۈگۈنگىچە بىز ھەممىمىز ھايات، ھەممىمىز قېلىپ قالدۇق. ئىنشائاللا، بۈگۈنكى بۇ زۇلۇممۇ چوقۇم تۈگەيدۇ، چۈنكى كائىناتنىڭ ئىگىسى بار. كائىناتنىڭ ئىگىسى بىز ئىمان كەلتۈرگەن بۈيۈك ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خۇددى يۈسۈپ ئەلەيھىسسالامنى تۈرمىدىن ئەچىقىپ، مىسىرغا پادىشاھ قىلغاندەك، بىزنىڭ بۈگۈنكى خەلقىمىزنى تۈرمىدىن ئەچىقىپ، ۋەتەنگە مۇستەقىل بولۇشقا ئۇلار چوقۇم كۈرەش قىلىدۇ. ۋەتەننىڭ كەلگۈسىدىكى ئىگىسى بۈگۈن تۈرمىدە زالىملار يوقىتىمەن دەۋاتقانلار شۇلار بولىدۇ، ئىنشائاللا. بۇنىڭغا بىزدە چوقۇم كۈچلۈك ئىمان، ئىرادە بولۇشى كېرەك. ئىرادە بولماي تۇرۇپ، ئىمان بولماي تۇرۇپ، بىز غەلىبە قىلالمايمىز. قاچانكى بىزنىڭ ئۆزىمىزنىڭ كائىناتنىڭ ئىگىسى بار. ئاللاھنىڭ قۇرئانى كەرىمدىكى مۆمىنلەرگە سۆزلىگەن سۆزلىرى، «إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد.» بىز ئاللاھ ئۆزىمىزنىڭ ئەلچىلىرىگە، قۇرئانى كەرىمدە مۇشۇ ئايەتتە شۇنداق دەيدۇ. ئەلچىلىرىمىز، يەنى پەيغەمبەرلەرگە ۋە پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈرگەن مۆمىنلەرگە مۇشۇ دۇنيادا ئۈستۈنلۈكنى ئاتا قىلىمىز، دۇنيادا ئۇلارغا غەلىبە ئاتا قىلىمىز ۋە قىيامەت كۈنىمۇ ئۇلارنى ئۈستۈن قىلىمىز دېدى. بىزنىڭ مۇشۇ يەردە تۇرغان ھەممىمىزنىڭ مۇشۇ ئايەتكە ئىنشائاللا ئىمانىمىز بار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەدىسى چوقۇم ئەمەلىيلىشىدۇ. ھەممىمىز لېكىن كۈرەشتىچۇ چىڭ تۇرۇشىمىز كېرەك. ئاللا ھەممىڭىزدىن رازى بولسۇن. مۇشۇنداق كۈرەش مەيدانلىرىدا بىر تۈركىستانلىقنىڭ قېلىپ قېلىشى ئېغىر جىنايەت. بۇنى ھەممىمىز ئەسلەپ تۇرۇشىمىز كېرەك. ئاللا ھەممىڭىزدىن رازى بولسۇن. ئامىن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. زالىملارنى قەھرى ئەيلىگۈچى، مەزلۇملارغا نۇسرەت ئاتا قىلغۇچى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نامى بىلەن باشلايمەن. ھۆرمەتلىك قېرىنداشلار، قانخورلۇقنىڭ، ياۋۇزلۇقنىڭ، پۈتۈن دۇنيادىكى ئىنسانىيەتنىڭ دۈشمىنى بولغان بۇ كوممۇنىست زالىملىرىنىڭ 70 يىللىقىنى لەنەتلەش ئۈچۈن بۇ يەرگە كەلدۇق. قېرىنداشلار، بۇ 70 يىل بىزگە نېمىنى كۆرسىتىدۇ بىلەمسىلەر؟ مەن ئۆزۈم شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى بولغانلىقتىن، بۇ ھەقتىكى دىننىڭ ھۆكمىنى سۆزلەيمەن، قېرىنداشلار. بىزنىڭ دىنىمىزدا ئەگەر بىر تاجاۋۇزچى كاپىر بىر مۇسۇلماننىڭ بىر غېرىش يېرىنى بېسىۋالغان كۈنىسى، ھەر قانداق ئەر-ئايال، چوڭ-كىچىك، قېرى-ياش بارلىق مۇسۇلمانلارغا ئاللاھقا ئىمان ئېيتقاندىكىنلا، شۇ زالىمنى قوغلاپ چىقىرىش ئۈچۈن كۈرەش قىلىش، ئەڭ يۇقىرىسى قوراللىق جىھاد قىلىش، ئەڭ تۆۋىنى مۇشۇنداق نامايىشلارغا چىقىپ، زالىملارغا لەنەت ئوقۇش پەرز ئەينى ھېسابلىنىدۇ، قېرىنداشلار. پەرز ئەينى دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇشۇ بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ۋە ئەتراپىمىزدىكى مۇسۇلمانلارنىڭ، تۈرك قېرىنداشلارنىڭ مۇشۇ زالىمغا قارشى تۇرماي ئۆتكەن ھەر بىر دەقىقىلىرى ئاللاھنىڭ بۇ ھۆكمىگە ئاسىي بولۇش دېگەننى كۆرسىتىدۇ، قېرىنداشلار. بۇ زالىم كوممۇنىست كاپىرلار بىزنىڭكى ئاتا-ئانىلىرىمىزنى، تۇغقانلىرىمىزنى، قىزلىرىمىزنى، ھەتتاكى بالىلىرىمىزنى نازى فاشىست كامپلارغا سولاپ، بىزنى دىنىمىزدىن ياندۇرۇش ئۈچۈن، بىزنى تۈركلۈك كىملىكىمىزدىن تاندۇرۇش ئۈچۈن، شۇلار ئارقىلىق بىزنىڭ ئىرادىمىزنى سۇندۇرۇش ئۈچۈن بۇ ھەرىكەتلەرنى قىلىۋاتىدۇ. بىز تا ئەبەدىل ئەبەدكىچە، تېنىمىزدا بىر تامچە قان قالغىچە بۇ كوممۇنىستلارغا ھەرگىز باش ئەگمەيمىز. تۈركىستانىمىز مۇستەقىل بولمىغۇچىلىك مەڭگۈ بۇ كوممۇنىستلار بىلەن كۈرەش قىلىمىز. بىز ئەۋلادلىرىمىزدىن ئەۋلادلارغىچە بۇ كوممۇنىستلاردىن قان قىساس ئېلىشنى ئۇلارغا تەۋسىيە قىلىمىز. ھەممىڭلارغا رەھمەت. Kahrolsun kızılcı, kahrolsun komünizm! Kahrolsun kızılcı, kahrolsun komünizm! Kahrolsun kızılcı, kahrolsun komünizm! Kahrolsun kızılcı, kahrolsun komünizm!